کہ ردیف ءَ تو کارمرز کن۔ من اے محسوس کتا اسحاق، تو وت بھی تئی نگاہ اے جاگہ است ایں کہ من چارتا مئے کرا روایتی ردیف بیتگاں اکثر و بیشتر۔ ہاں۔ اگر تبدیلی آرتا تو عطایا آرتا۔ سید ہاشمی ہم ایک تبدیلی نہ آرتا۔ اے موسیقی ءِ کہ گوں شنہ تعلق شاعری ءَ یک نیچرل تعلق ہے۔ یکے وشیں کہ شاعری یک انسٹرومنٹل آرٹ نہ ایں۔ آئی واسطہ ترا باجے نہ لوٹی، ترا قلم کاغذے نہ لوٹی، ترا را یک برش اور رنگے نہ لوٹی، صحیح۔ ترا را سنگ تراشی کنگ نہ لوٹی۔ صحیح۔ تو انچو بھی اچھی کہ کوہنیں بلوچی شاعری ہیں، انٹروورٹ ہم کہتے ہیں، ایکسٹروورٹ ہم کہتے ہیں، تئی کرا دو چیز ہیں، کورا را انٹروورٹ است، ایکسٹروورٹ نہیں۔ History maker Balochi. دروت درہبات شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگت، وش و دراہ سلامت بات ئے، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی گوں ما یک انچیں واجہے ہم نیادیں کہ آئی ءِ واسطہ توصیف و ستا ءِ لبز کم بنت۔ آ بلوچستان ءِ پجاریں، بلوچی ءِ پجاریں، بلوچی لبزانک ءِ پجاریں۔ اے پہ منی واسطہ، من اسحاق خاموش ءِ واسطہ مزنیں یک شرفے کہ ما انچیں واجہے گوں ما نشتگ ہم دیواناں کہ آ سرجمیں راج آئی ءِ سرا پہر بندی۔ واجہ مبارک قاضی۔ قاضی صاحب، ما ترا وش اتک گوشیں۔ جی، وش نام آتے سر جان۔ سلامتی قاضی صاحب۔ قاضی صاحب، ما ادب ءِ سرا گپ جنیں، لبزانک ءِ سجیں چیزاں، بلے یک برے ما چہ تو زانگ لوٹیں کہ ہما زمانگ ءَ کہ شما پسنی ءَ وتی ورنائی ءَ ادبی مردماں تحریک داتا، بلکیں جنزے ودی کتا، لبزانکی مجلس بوتگاں، ازمکار لبزانکی مجلس، آئی ءِ بابت ءَ چیزے مارا بگوش کہ چے بوتا، شما چون اے چیز ءَ را ٹہینتا؟ منا گڑا چہ بنیاد ءَ گرگ کپی۔ بگوش۔ ایشیں کہ ما بگندے وتی بازیں دگہ انٹرویوزانی تہ ءَ گپ گوشتہ ہم ساری ءَ کہ منی پت کہ چیئرمین بی پسنی ٹاؤن کمیٹی ءِ، آ زمانگ ءَ پسنی ٹاؤن کمیٹی بی، مرچی باندا میونسپل کمیٹی ءِ۔ تو آئی کرا مختلف رسالہ، ہمائی نام کہ منا یاد بی، ما گراں، الس، زمانہ، نوکیں دور۔ و بگندے دگہ یک دو رسالہ نوائے وطن اتکا، لیکن منارا الس، زمانہ اور نوکیں دور یاد آں۔ پتا چونکہ دفتر ءَ اے رسالہ نا ونت نہ کرتا، صحیح۔ تو آئی ءَ لوگ ءَ آورتگاں۔ اے ٹیم ءَ کہ من لٹریچر ءِ نیمگ ءَ کایاں یا من رسالہانی توکا نبشتہ کنگ شروع کناں، تو یک روچے ما بزاں شاں واناں نوں، بلوچی منی ہما زمانگ ءَ تقریباً 12 سال، 13 سال۔ واہ۔ بلے ما کسانی ءَ چہ ہمے کہ واناں کتگاں، منی بلوچی و ہمودا چہ است پختہ بیتا۔ پدا لوگ توکا منا اے سہولت حاصل بیتا کہ مئے پیریں مردماں بتل، بلوچی شعر، شاعری بابت معلومات بیتگاں، جنین آدماں خاص کر۔ اے ہم انفارمیشن شمارا دئیگ لوٹاں کہ قاضی عبدالحلیم صابر صاحب منی پیرک ءَ بلاہیں ہستیں ادیبے، بلوچی زبان ءَ بیتا، 26 7 کتاب چاپ کتگی، نثر نظم دوئیناں، اردو ہم لکھتگی، بلوچی ہم نوشتہ کتگی، فارسی ہم، بلے بلے سندھی ہم۔ بلے ہما کہ منی است محرک ایں، ہما کہ منی سکین کار ایں، آ یک رسالے، آئی نام امدد نونہال۔ حکیم محمد سعید۔ حکیم محمد سعید ہے۔ تو من اودا استیں یک بلوچی نبشتانکے مراکش جنین، من مراکش کی عورت نام ٹرانسلیٹ کت، اے چم غالباً من شش ءَ ہفت ءَ وانگا باں۔ من دیم دات۔ تو ایشی 6 ماہ، ایشی دومی نمبر رست اور 6 ماہ واسطہ منا امدد نونہال فری رستا۔ واہ۔ اے تو ایشی کہ منی ابتدا ایں کہ من چہ ترجمہ ءَ شروع کتا کسانی ءَ۔ پدا ہمے درمیان ءَ پسنی ءَ منی پتا گوں ہما دور ءَ کہ لٹریری مردمے بیتا یا سوشل مردمے، چونکہ انور اکرم صاحب خان ءِ پت، واجہ صاحب خان، کہدہ دین محمد، ابوبکر شاہ، شیر زمان، استاد اعجاز، پی ٹی I, قادر بخش بزگ، ہما کہ آیاں گوں علم و ادب ءَ آرٹ ءَ، ایون منی لوگ توکا منی ناکو قاضی غنی، قاضی شریف، واہ۔ گوشتی بیا کہ ادا اسٹیج ڈرامہ مرامہ سلسلہ شروع کنیں۔ مستو شربتی کریکٹر نے، جی۔ نام باقاعدہ ہوا۔ ہاں۔ تو اے ڈرامہ کہ پتا تھیٹر شروع کرائینتا ہفتگی یک برے۔ منی خیال ءَ پورے مکران ءِ تہا اولی رند ءَ تئی کماش بوتگ کہ آئی ءَ سروکی کتگ کہ یقیناً، یقیناً، یقیناً۔ اس تو شک نیست ہیں۔ تو اس ہر ہفتگی کار کنگ آ دورا اور مہلوک ءَ انٹرٹین دیگ۔ تو من چونکہ ہر وقت پتے گوں بیتگاں۔ تو من ایکٹنگ چارتگاں، گیشتر اردو ءَ بیتگاں، اس تو شک نیست۔ یہودی کی لڑکی، خبر نے، انچیں یہودی کی لڑکی منا یاد ہے۔ تو گیشتر رائٹر بیتا ابوبکر شاہ۔ ہم پسنی بوتا۔ بنیاد ءَ انڈیا ءِ مردمے بیتا، پسنی ءَ سانگ کتگی، اردو اسپیکنگ بیتا۔ تو ٹیچر بیتا، مطلب پسنی ہائی اسکول ءِ۔ صحیح۔ جی کہ پسنی 53 ءَ استیں بیتا ہائی اسکول، غالباً۔ 53۔ 53۔ نی لوگ ءِ توکا کہ من کایاں، من ہمے الس ءَ واناں، اے دور و خیر گوست شد۔ درمیان ءَ منی تعلیمی سلسلہ کراچی ءَ اتک و رست۔ کراچی ءَ چہ کہ من اولی وتی برا، 972، 73 ءَ کہ من ایس ایم سائنس کالج ءَ وانگ ءَ اتاں، چیزے مجبوریانی وجہ ءَ من وانت نہ کت۔ من پسنی ءَ اتکاں۔ نوں منا ایکٹیویٹی چی، من پت ءِ دکان ءَ ننداں، آئی ہرچی کہ بزنس من آئی سنبھالاں۔ اور شپا اگاں من ٹائم رسی، من استاد اعجاز ءِ کلب ءَ رواں ننداں۔ چہ دگہ پدا اودا ٹھکانہ نہ بیتا۔ یا برے برے گڑا کہدہ دین محمد ءِ بیٹک ءَ کہ اودا شکر اللہ بلوچ، مئے مشہوریں آرٹسٹ، داؤزی، انور صاحب خان، اکرم صاحب خان، اے درست اودا مارا دپ کپتگاں۔ اے چہ تو پیشتر نبشتہ کنگا؟ جی، جی، منا چہ منیر مومن کہ پیشتر شاعری نبشتہ کنت، یک دو سال نہ، 6، 7 سال چہ من پیش ہیں۔ چیا کہ آئی کسانی نبشتہ شروع کتا۔ مومن صاحب ءَ۔ من 22، 3 سال عمرا۔ واہ۔ یکی کہ 11 سال عمرا نبشتہ کنگا ہے۔ آئی تو نونہال چہ درا۔ ہاں۔ بنداتی شاعری؟ نوں تر شاعری آئی گی ہیں وہ۔ جو۔ شاعری بنداتی تو نہ، نوں ما آگے تک بتایا۔ صحیح۔ یعنی تنظیم کاری چون کتا من۔ جی۔ نوں ادا نوں دو تنظیم شانی ہستا ہے کہ غزل آرٹ سوسائٹی ہے، یکے نوں ما جوڑ کتا بلوچی لبزانکی شنگکاری مجلس۔ واہ۔ یہ نوں جوڑ کتا، فارم کتا، ما اے جما نوشتہ کنگا نیا۔ بلے ایشی ءَ چہ ساری من یک سکیں انچیں گپے گوشاں کہ شمئے دوستانی واسطہ بلکہ حیران کن نہ، بلے باز مردم کہ آ نوک آں، اے پروگرام ءَ چاراں، انس باز نوک ایں۔ کہ من ایشان چہ ساری، ایشانی دیوان ءَ کہ نشتگاں، من کروس ءِ میڑینگ ءِ باز ریچارگ ءِ شوقین بیتگاں۔ تو من یک ڈرامہ یے نوشتہ کت، ڈائی آپ۔ ڈائی آپ کہ نوشتہ کت، تو ایشی ءَ را ما ایف ایم آپ، یعنی سانیو ٹیپاں، ایشی ءَ را ما ریلے کت، یعنی براڈکاسٹ کتا کہ ہمانی کرا کہ بیتا، چونکہ آ یک لمٹ اتک آئی ءَ، یعنی اگر 200 میٹر فاصلہ دگہ کی کرا بیتا تو انچو ٹرانسمیشن رینج ءَ وتی۔ جی، یعنی ما تقریباً پسنی ءِ 50، 60% مردماں تک وتی ڈرامہ ویژول، آڈیو اے سر کتا۔ پدا منا اشی سرا کمو منا اپریسیشن رست۔ پدا من اشی کائسا تو دگہ من پدا نوں من ایک زرت ما ہمے موضوع، یعنی کوئی کروس میڑے نا، بلے من وتی تھیم ءَ را تبدیل کت۔ اے درمیان غلام فاروق کہ لبزانک ءِ ایڈیٹر بیتا۔ 976 ءَ۔ 76 ءَ، اے نوں ہمے دور انت تقریباً۔ ایک کور سمائیں کہ من اے ٹائم آروس نہ کتا، چیئے کہ آروس من 76 ءَ کتا۔ مئی ماہ ءَ۔ 76 ءَ؟ جی، ہاں۔ 76 ءَ۔ مئی ماہ، ماہ ہمنا یاد ہے۔ تو من ذہن توکا من چارے، اے من لبزانکی شنگکاری مجلس و جوڑ کتا، اے من جوڑ کت۔ عہدیدار ٹہینتا۔ اتک اعجاز کرا، غفار پرویز کے، زبیر مختار برات۔ تو من گو کہ بیا کہ چونکہ مئے شمئے دوئینانی کاروبار یکیں نا۔ ہما چیز واسطہ شما کار کنگ لوٹے، شما ہم لوٹے میوزک ءَ دیما برے، ڈرامہ ءَ دیما برے۔ ہمدا یک ڈراماٹک سوسائٹی بھی است۔ بزاں ما ہمیشہ مشترک تو بلوچی لبزانکی شنگکاری مجلس جوڑ کو۔ پدا من کہ کراچی ءَ اتکاں، منی ذہن ءَ ات شبینگ۔ شبینگ۔ شبینگ، تاکبند۔ جی، ہمے تاکبند۔ تاکبند۔ ما چرے ما گو کہ ایشی ءَ را فوٹو، ادا، اودا شما ایشی ءَ را ہرچی بکن، ادا مواد ما محمد بیگ ءَ گراں، پلانی ءَ گراں، پلانی ءَ گراں، پلانی ءَ گراں۔ I am the Marconi of Munir مومن۔ منیر مومن ءَ من در گیتکا۔ مرچی انکار آئی مسئلہ، بلے منی مسئلہ نہ۔ یعنی منیر مومن ءَ من پجارتا کہ اے است شاعری کا اردو ءَ بلے بندات ءَ۔ تو منارا دوئیں براتاں اکرم صاحب کا اور صاحب کا بالکل کنسیڈر کتا۔ قیصر تو بالکل ٹھیک ٹھاک زانے کہ ایشی وتی شعر مارا پیش داشتگا۔ مرچی منیر انکار کا آئی مسئلہ ہے۔ لیکن آ دوئیں براتانی گوشگ ہمیش انت کہ منیر مومن صاحب ءَ وتی شعر مارا پیش داشتگا۔ کسانی ءَ منیر تقریباً 6 ءَ 7 ءَ وانگا بیتا۔ اور ما اے ٹائم ءَ اے میٹرک کتا و اگر ما بونتیں و صاحبزائے، ما آ ٹائم ءَ بی اے، ایم اے اتاں۔ بلے آ وقت تک منی تعلیم میٹرک ات ہوا۔ ہمے درمیان ءَ منی ذہن ءَ، بلے نوں من 76 ءَ کہ آروس کتا، من اش کہ چکے بیتا، جنکے سہراب و کمبر و علی مات۔ تو من کراچی ءَ اتکاں۔ منی ذہن توکا پدا دگہ پلانے اتک۔ من چرے نام بلوچی لبزانکی شنگکاری مجلس چے؟ او تو یہ حقیقت ہے۔ ہاں۔ دلیل دے دگہ مجھے وقت سمجھا گش نے۔ خیر، کہ من چرے من ایشی نام تبدیل کنگی، منا راستے الف لام میم ازمکار لبزانکی مجلس اور ما ہوش و حواس تا نام داتا ہے بالکل۔ ہمے مرچی ایشی نام ہے ازم آزمان۔ نوں من نزاناں کجام قبر توکا ہے۔ ازمکار لبزانکی مجلس ایشی جوڑ کنگ واسطہ من جہاز سوار بیتاں، پسنی آتکاں۔ میٹنگے لوٹائیں تو عہدیدار ٹاہینتاں۔ صدر من وت بیتاں۔ جنرل سیکرٹری اکرم صاحب خان ءَ کت۔ باقی نائب صدر، خازن اور پریس سیکرٹری، ہمے چار پنچ عہدہ۔ بلے آ رسالہ کہ ما اشت چاپ کتا، آ ما شبینگ۔ شبینگ، آ ما بلوچی شنگکاری لبزانکی مجلس نام ءَ چی ہستیں چاپ کتگ۔ الف لام میم ءِ وقت ءَ مارا یک موقع نہ رستا۔ صحیح۔ یکے من کراچی ءَ وانگا آں۔ پدا دانکہ من پسنی ءَ بیتگاں، من ایشاں باز کار کتا۔ اے تنظیم کاری بزاں 976 ءَ ما شروع کتا اور 78 ءَ تک ایشی ءَ را ما رسینتا، رسالہ ہم چاپ کتا شبینگ۔ پدا رندا چون بیتا، تئی دومی سوال ءَ گوں منسلک با۔ جی۔ قاضی صاحب، گڑا آ زمانگ ءَ کہ ادبیں لبزانکیں شما وتی چپ و چاگرد ءَ دیستا و شمئے کرا یقیناً شاعراں اصلاح ہم زرتا، شما سر و سوج کتگا۔ شما آ وھد ءَ وت چہ کیا انسپائر بوتگے یا اصلاح کیا چہ زرتا؟ چوناہا ایش انت کہ تو اسحاق وت یک بلاہیں شاعرے ئے اور اے فیلڈ ءَ منا چہ بگندے تو گیشتر وانے و سرپد ہم بئے۔ نا سر۔ ضرور یک مردمے دومی ءَ چہ انسپائر بی۔ ہما دور کہ تو ہبرائے، آ دور ءَ ما ہستیں، صرف دو مردم ونتا، سید ہاشمی اور غالب۔ واہ۔ انگر ترونگل ونتا ما، تراپ کنیں ترمپ ونتا، رتکگیں بیر بیتا۔ اے من کجا چہ درگیتکاں آ زمانگ ءَ، شی اللہ بزانت کہ مرچی باندا است نہ رستاں۔ سید ہاشمی ءِ تقریباً درائیں شعر منا ہمے سئے کتاب، رند کتاب بہ نا۔ ایشانی درائیں شعر من درا یاد بیتگاں۔ کسے بھی من جست کتا کہ شعرے بوان، من سید ہاشمی ہر شعرے کہ من یاد بیتا گوشتا من۔ اے شر بسوچ و شر بسوچ کہ سر سوچگ، سر سوچگ بے ڈنگی بے آسریں، پاک ستکینے کہ پرتی سیموگیں، دشت گرماگی شمالاں رپتتن، چنڈتینتش من مسکیں کیلگاں، پہ مڑار پرشتگیں پوڑے شما نوکیں زندے نوکیں دانا جا جتیں۔ خیر۔ تو اے من وانا کتگاں۔ پدا اتکا غالب۔ تو شے غالب ءَ بان، غالب ءَ وانگ۔ بلے پورے دیوان غالب یاد بیتا۔ تو انسپائر بیتا ہمیں دوئیناں چے۔ بلے ما گندے کہ قاضی صاحب شاعری تو نو من نوکیں دورا کہ کایاں، چونکہ نو بندات ہمیش انت، چونکہ اے کتاب نہ اویلیبل بیتگاں، غالب، دیوان غالب اور سید انگر ترونگل، تراب کنیں ترمپ اور بیتگیں بھی۔ اے منی لوگا بیتگاں۔ وہی کہ فیض کتاب نہ بیتا، فرازی نہ بیتا، ناصر کاظمی نہ بیتا، میر تقی میران پجہ نیارتا، جام درک من زانتا ضرور، بس توکلی زانتا، ملا فاضل زانتا۔ اے منا شعر ہم یاد من ضرور۔ ما ہمیں گوشگاں کہ تو کلاسیکلی، تو کلاسیکل، اے بوتا جدید نا۔ من اے دوئیں مردمانا غالب آرا اور سید ہاشمی را جدید شاعری آرگا آں۔ من کہ پشترا برواں امیر مینائی آ یا اردو شاعر مشہور مزن امیر خسرو، تو آئی فارسی شاعری ہم کتگ۔ پدا ترا وتی مست توکلی نیمگا آیگ کپی۔ نو آیانی وانگا چہ رند پدا من نو الس ءِ توکا، چونکہ آ ٹائم الس چرگا ات، زمان چرگا ات، ما عادی شاعری را سک باز ونت۔ اگر نہ ونتا بھی تو من کیسٹنٹا گوش داشتگاں۔ منی استاد ہمیشاں، یعنی ہمے کتاب کہ ونتگاں، شاعر نہ۔ اور ہمے عادی شاعری کہ من کیسٹ ذریعہ گوش داشتگاں، مختلف پہلوانانی آوازا، ملا کمالان ئیگا، ملا موسی ئیگا، ملا صالح ئیگا، پل آبادی، ملا اسحاق پل آبادی شعر، تئی ہمسائے، جی ہاں۔ سیاد وارث ہم بھی بھروسہ نہیں۔ منی سیاد وارث نہیں، بلے جی، ہمیں واسطہ کہ اے شعر کہ تئی کانتے کپتا، پل آباد زاگ کسانیں جست کنا روچ بات پس کدی چہ کارا کئیت، بگند ملا اسماعیل پل آبادی است، ما نام پر بستا غالب۔ واہ، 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 واہ۔ او، چوشیں من شارٹ کٹ جاں۔ تو مطلب ایش انت کہ من تقریباً ہر شاعری کہ من دوست بیتا، من چاہیے اثر زرتا، بلے من اصلاح چہ کساں زرتا۔ اچھا، قاضی صاحب، ما گندیں کہ 80 ءِ زمانگ ءَ قاضی ہمینچو کہ سنگر گشندہ استاں، قاضی ءِ مزن نامی گشندہ قاضی ءَ گشگا۔ و پدا ما ہما زمانگ ءِ شعراں قاضی صاحب ءَ گوشداریں کہ دن ءِ سرا ہم نبشتہ کنگ بوتگاں۔ اے کارا ہما مردم کت کن کہ موسیقی ءِ زیمر ءَ سرپد ایں۔ آیا تو وت موسیقی ورنائی ءِ زمانگ ءَ سکتا؟ جی نہ، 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 نہ۔ منی سکگ ءِ حال احوال نہ ایں۔ یک شوقے بی۔ من چونکہ استاد اعجاز ءِ کربا نشتہ پاد کگاں، کسانی ءَ چہ۔ تو اودا است کسے شعرے گوشتا، پدا ما ہمے محفلاں شتگاں، آ زمانگ ءَ مطلب اودا چہ گلوکارے بیار نہ، ہمے لوکل گلوکار بیتا، کسے ہمائی جتا گوشتا۔ چونا بھی تو کہ شعرے پر بندے، تو لوٹے کہ آئی را گوشداروکے بہ بی۔ وانوک ءِ من گپ ہمے واسطہ نہ کناں کہ مئے قوم ءِ توکا وانوک ءِ مقدار باز کموکیں۔ ظاہر ایں مئے بلوچیں دہکانے، ماہیگیرے، مزدورے، چرسی، ہیروئینی، آ یک صرف اشکنگ زان۔ ہاں۔ نوں منارا کہ ہما دن دئیگ بیتگاں کہ سر شعرے بہ بند۔ تو ما آ شعر، چونکہ ما آلریڈی انڈین سمپوری، یعنی ہندی سمپوری میوزک گوش داشتہ، بلوچی زہیروک گوش داشتگاں، ما وزن ءِ وائنی ہستے ہما کہ زیل و بام ءَ اشاں سرپد بیتگاں۔ ہرچی کہ اشانی لے سرے ایشاں ما زانتا، اشی کہ ما موسیقی باز گوش داشتہ و گوش داراں انگت ءَ ما۔ اور ما وت وتی نالائکی ءَ چہ ہستیں، ترنم گوں نواناں مشاعرہ ءَ۔ اگر من بواناں ساوڑ سائیں نشتہ ہے نا، من ٹھیک ٹھاک ونت کناں۔ ترنم گوں ما بالکل نا۔ بلے اناں من ہمے تحت اللفظ ءَ کہ استیں زیادہ مشہور تراں چیا۔ ادا منی امپیکٹ مضبوط تریں۔ من کہ تحت اللفظ تو خیر موسیقی آئیں۔ پسنی ہم ہمودا چہ پدا یاد ایں کہ من کہ وتی اولی یک شعرے پر بستگ ات یا دومی ات، غالباً آئی دون ہم وت داتا۔ آئی من گوشاں بی کہ مرچی منا لے رسے گل پاکے بے در کپی۔ زاناں منی سیاہیں شپاں چو 14 ماہ ترپی۔ واہ، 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 واہ۔ مرچی منا لے رسے گل پاکے بے در کپی۔ قاضی تو پرچی بزگے، آ بے وفا پر تو نئے، آ بے وفا پر تو نئے۔ بیا کہ پدا تالاں کنے، رنج و گماں گالاں دپی۔ واہ، واہ۔ تو دون بھی وتی ہیں، شعر بھی وتی ہیں۔ واہ، واہ، زبردست۔ نظر محمد جتگ۔ اچھا، قاضی صاحب، دگہ چیزے تئی شاعری نیمگا پدا کاہیں۔ ما گندیں کہ قاضی صاحب ءِ شاعری ءِ توکا خیال و فارم و آدگہ چیزانی ما رندا گپا جنیں، بلے ما گندیں دو چیز ءَ، یکے قافیہ ءَ کہ ردیف ءَ۔ یک من جست ایش کہ شاعری ءِ توکا ردیف ءِ اہمیت و ارزش گیشتریں یا قافیہ ءِ؟ ما اے واسطہ جستا کنگا ہاں کہ تئی شاعری ءِ توکا ہما ردیفاں تو کارمرز کتہ، اے پورا دست نہ جتگیں کستیں ردیف انچوش نوک ہاں، بلپس دو ارس چماں، دو واب دستا، کجا چکر رے، چے بکناں، اے وڑیں مطلب اے کہ ردیفاں تو کارمرز کنے۔ من اے محسوس کتہ اسحاق، تو وت بھی تئی نگاہ اے جاگہ ہستیں کہ من چارتہ مئے کرا روایتی ردیف بیتگاں اکثر و بیشتر۔ ہاں۔ اگر تبدیلی آرتہ تو عطایا آرتہ۔ سید ہاشمی ہم ایک تبدیلی نہ آرتا۔ مطلب، ناگہانی چست باں درکایاں و فارغ منی، من دپا داراں نبی دل ڈاڑ جنیں دارگ منی، چارگ منی، بارگ منی۔ اے عام یعنی انچیں ردیف و قافیہ بیتگاں۔ قافیہ یل بدن گپ ردیف ءَ کئیت۔ تو ما انچیں انچیں ردیف داتا چونکہ کہ تو چوش قصہ بندات بی، یعنی کتاب نام ہے ہم یا سرنوشت ہے، سرگزشت ہے، منی ہستیں آٹوبایوگرافی قصہ بندات بی۔ نو آلریڈی پہ دگہ کے بارے شون شیئر شنک نام زورتا ہوتی ہے، ساگا داتا۔ من ہمیں کہ قصہ بندات بی فیس بک کا، باقاعدہ نوشتہ کنگ وتی یعنی آٹوبایوگرافی زند نام ہے۔ اے موسیقی ہے کہ گوں شنن تعلق شاعری ہے۔ یک نیچرل تعلق ہے۔ یک کہ وشن کہ شاعری یک انسٹرومنٹل آرٹ ہے نہ۔ آئی واسطہ ترا باجے نہ لوٹی، ترا قلم کاغذے نہ لوٹی، ترا را یک برشے اور رنگے نہ لوٹی، ترا را سنگ تراشی کنگ نہ لوٹی۔ تو انچو بھی اچھی کہ کوہنیں بلوچی شاعریاں پہ دل گوشتگاں۔ او فل بدی بستگ انت۔ تو کجام بھی آرٹسٹ ءَ اے گپ ءَ گوشت نہ کن کہ تو فوراً یک دنیا بدے نہ جا۔ کپودر من گلیں دمبا، دریگو کاپر ءِ لمبا، آ فل بدی بستگ انت۔ اے کار دگہ آرٹسٹ کت کن، غیر شاعر ءَ۔ تو ادا استادی شاگردی ہم در کئیت۔ شاعر ءَ را وتی لیرک، وتی میلوڈی وت گون ہے۔ تقریباً ہر شاعر کہ ہستیں، آ من چونکہ وت میلوڈی گوما ہستیں نوشتہ کناں، منی اے ہمراہ زاں کہ من شعرانی طرز تا نوشتہ کناں۔ ایو یک برے من گنگنائیں نا، یہ اعلان کناں۔ واہ، واہ۔ یہ نوشتے دوران من یہ اعلان کناں باقاعدہ۔ دل آگے کہ درے دل، ترا اولی شعر حال دات بن یک کہ مرچی منا لے رسے۔ پدا ایک گوشت، چونکہ من موسیقی توکا ہیں، پدا کم نصیر ءَ اے شعر ءَ دون تبدیل کتا معمولی، لیکن اصل بیسک ہما کہ دونیں جند طرز ءَ منی گے۔ ترانگاں مارا مسوچے، دل کبابیں پیسرا۔ طرز منی ہے۔ نصیر معمولی انچکیں امینڈمنٹ، انچکیں ترمیمی کتا، وتی دن کتگے، مسئلہ ہی نہیں۔ نوں ہمے شعر من دانا مارکیٹ ءَ ہستاں نیستاں نظر ءَ، ہمے کہ منی کوہنیں شاعری ہیں، ریکارڈ تا ہم نیستاں۔ بگندے من کوشش بکناں، من چونکہ اے نصیر ریکارڈڈ ہیں، آ ہست ہیں۔ بلے آ کہ نظر محمد والا آنو بلے ہشت بندے، چکا بندے کہ ترپی، کپی، سرپی، جپی، بہرحال آئی کافی ہم باز سگایت۔ نوں بدقسمتی ایش انت کہ منی ریکارڈ تا نیست بازیں شعر۔ تو موسیقی و شاعری رشتہ ہمیش انت کہ ما کلباں پر رندا نشتگاں، ستار ئیگا، شفیع ئیگا، عزیز ئیگا، مستان ئیگا، مجنو ئیگا۔ تو من سرپد بیتگاں کہ من کجام استیں، دنت کجام پیما استیں، اے تو الفاظ رد و بند ئیگیاں۔ تو اے واسطہ موسیقی توکا منارا ایک کامیابیں شاعری سمجھگ بی کہ من عوام تبا ہم زاناں اور من موسیقی تبا ہم زاناں۔ واہ، واہ۔ اچھا قاضی صاحب، ما گندیں کہ ایدگہ ادبانی توکا، بلوچی لبزانک توکا ما گندیں کہ مئے ہما شاعر بوتگن کہ آہانا یک زمانگے نبشتہ کتا، باز وش نبشتہ کتا، آ کہ استیں پاپولر بوتگن، نامدار بوتگن، بلے یک وہدے اتکا کہ کماش بوتگن، آہانی شاعری گوشے نزور تراں بوتا۔ بلے ما مبارک قاضی ءَ وانیں، ما زی مبارک قاضی ونتا، مرچی مبارک قاضی ءَ وانیں، گوشے مبارک قاضی ءِ شاعری روچ پہ روچ ورناتر ایں۔ تو ایشی ءِ مطلب راز چی ایں کہ قاضی صاحب ایشی ءِ دارگ، مینٹین کنگ ءِ بلاہیں منا چہ گیشتر اسحاق اے راز ءَ تو وت زانے۔ من زاناں، بلے تئی زبان ءَ چیا کہ تو وت بھی استے، ہمے بڑی پہ مردمے، تئی بھی توکا بھی انچیں شاعری زندگ ایں کہ روچ پہ روچ ورناتر بوگانے۔ منارا ہر کس گوشی کہ قاضی صاحب، تئی جند روچ پہ روچ پیر بوان، نزور بوان، بلے تئی شاعری روچ پہ روچ پرزورتر و تواناتر بوان۔ بالکل، بالکل۔ بلکہ زی ڈاکٹر نسیم ءَ من اے گپ گوشتگ اوں کہ ما ہر ٹائم کمو چو یعنی ڈپریشن ءَ بہ باں، کمو فرسٹریشن بہ باں، تو تئی شعر من گوش داراں، آ بھی عارف ءِ آواز ءَ۔ تو آئی وتی مسئلہ ہے۔ تو منا باز ریلیکس محسوس کناں۔ واقعی، واقعی۔ تو من گوشاں چونکہ ما ہچبر گوں وتی ایکسٹروورٹ ءَ شعر نہ بستگ، گوں انٹروورٹ ءَ بستگ۔ یعنی توکا چی شتگ، بلے چہ ظاہری گپاں، تہا چہ پرشتگ و سر ظاہر ءَ تیار ءَ من۔ اگاں تو لوٹ ئے دل ءَ کش ءَ پیش دار ءَ من۔ دل ءَ کش ءَ پیش دار نہ بی نا۔ طبیعت ءَ ہم قاضی انٹروورٹ ئے؟ جی، من انٹروورٹ مردم۔ ظاہر ءَ بگندے تو منی شاعری توکا بچار قاضی ہمیشہ تاب ءِ تپا خدا ءِ گل کتا سیل کن۔ اور باز مردم ہستیں، محمد بیگ گونیں مردم گوشی کہ بلوچی شرتریں شعر ہیں۔ کہ ہچ نہ گوشتہ، باز گوشتہ۔ باز گوشتہ، باز گوشتہ، باز گوشتہ۔ ندارگ سازی باز باز کت۔ اچھا، دگہ چیزے ہم قاضی صاحب ما گندیں، انچو غالب گوشی کہ اور بھی دنیا میں سخنور بہت اچھے، کہتے ہیں کہ غالب کا انداز بیاں اور۔ و قاضی وتی بابت ہم گوشی کہ چوشیں قاضی کہ مبارک ایں، پدا مشکل ایں کہ ودی بہ بی۔ من ترا ساری گوشت کہ غالب من شروعات چہ ونتا، بندر ظاہر ہے، سر بڑا امپیکٹ اثر، اثر گوشگا نا، ہستا نا۔ اثر ہستا۔ ما اے چیز جستا کنگ لوٹاں کہ ادا شاعر باز رندا مردم اے منی پیمیں نزانتکارے وانوکے جیڑگا لاچار بی کہ نرگسیت چو شام گندگا کہ یا نا؟ بزاں تئی شاعری تو کہ تو کہ جماعت کے من چیزی ریکارڈ کنگا تھا، من گو کہ من شی چے نام بھی دیا، پدا آخر من گو پدگوانک۔ پدگوانک، جی ہاں۔ ہاں۔ وہ مطلب یہ ہم گوش کہ یوٹیوب پر وتی چینل شروع کنا، پدگوانک نام ہم کنا بکواس کنا۔ ہاں۔ وہ تو نفسیات ہم کہتے ہیں، فلسفہ ہم کہتے ہیں، انٹروورٹ ہم کہتے ہیں، ایکسٹروورٹ ہم کہتے ہیں۔ تئی کرا دو چیز ہیں، کورا را انٹروورٹ است، ایکسٹروورٹ نہیں۔ 13 نومبر 2022 اے شعر پر بستہ۔ دل ہزار توجیل کاں دی ہاو ارمانے کپی۔ دل ہزار توجیل کاں دی آو ارمانے کپی، دیدگاں نزار، گوشاں بلبلی ترانے کپی۔ واہ، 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 واہ۔ دل ہزار توجیل کاں دی آو ارمانے کپی، دیدگاں نزار، گوشاں بلبلی ترانے کپی۔ و اے بری بشا منی ترانگ چو ہاری رپتگ انت۔ اے بری بشا منی ترانگ چو ہاری رپتگ انت۔ اے بری کہ ہور بیاری بستگیں بانے کپی۔ واہ، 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 واہ۔ اے بری بشا منی ترانگ چو ہاری رپتگ انت۔ اے بری کہ ہور بیاری بستگیں بانے کمیشن ضرور کہتے آر بیاری نہ ما اور کتا۔ تاکہ اور نبی آر نہ۔ اے بری بشا منی ترانگ چو آری رپتگاں، اے بری کہ ہور بیاری، بستگیں بانے کپی، آدم و بی بی حوا ءِ قصہ کوہن و نوک باں۔ آدم و بی بی حوا ءِ قصہ کوہن و نوک باں، جنگلیں مرگ اگاں سرگلئی دانے کپی۔ آدم و بی بی حوا ءِ قصہ کوہن و نوک باں، جنگلیں مرگے اگاں سر گلہ ءِ دانے کپی، روچ یک نوکیں مسیتے، روچ یک زگرانے۔ روچ یک نوکیں مسیتے، روچ یک زگرانے، روچے دیوانے بنا بی، روچے دیوانے کپی۔ و زندگی ءِ سہب و بیگاہ قاضی بے موت ءَ گوزاں۔ زندگی ءِ سہب و بیگاہ۔ قاضی بے موت ءَ گوزاں۔ او بلے یک ترس و لرزے بے وسیں جان ءَ کپی۔ واہ، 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 واہ۔ زندگی ءِ سہب و بیگاہ قاضی بے موت ءَ گوزاں۔ او بلے یک ترس و لرزے بے وسیں جان ءَ کپی۔ واہ۔ دیدگاں نزار گوشاں بربری ترانے کپی۔ واہ۔ دل ہزار توجیل کان دی۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔